خلق بر شعری تر و بر گرمی دیدار او چون به اقلیم وطن بسیار عادت کرده بود. هر کجای بود ترسونزاده میرزا خلق بود، هر کجای خلق بود میرزای ترسونزاده بود. درود تماشابینان عزتمند، این لحظه ما درباره شخصیت و کارنمایی‌های شاعر محبوب دلها، قهرمان تاجیکستان، اکادمیک اکادمیای علم‌های تاجیکستان، رئیس کمیته یکدلی خلق‌های آسیا و افریقا استاد میرزا ترسونزاده به شما معلومات خواهیم داد. میرزا ترسونزاده همچون یک فرد فرهنگی نهایت فعال و مبارز از ابتدای سالهای 30 عصر 20 تا انجام عمر پربرکت خود در نوسازی تاجیکستان ترقیات ادبیات، علم و هنر آن سهم ارزنده گذاشت. امام علی رحمان. استاد میرزا ترسونزاده 2 می سال 1911 در دهه قرطاق وادی حصار به دنیا آمده است. استاد ترسونزاده یکی از شخصیت‌های تاریخی است که رسالت انسانی خود را نزد خلق و وطن پررا اجرا نموده است و در دل میلیون‌ها آدمان روی زمین همچون منادی صلح و دوستی و آزادی جای گرفته است. در ایجادیات استاد موضوع صلح و دوستی و آزادی موقع خاص را دارد. استاد توسط شعرها تمام انسانها را به دوست شدن تلقین کرده است و برای پایداری صلح و ثبات جامعه زحمت‌های بی‌نظیر کشیده است. استاد میرزا ترسونزاده گفتم ممکن است که نه تنها در ادبیات تاجیک، در ادبیات شوروی تاجیک، بلکه در ادبیات بسیار ملتی اتحاد شوروی گفتم ممکن است منادی رقم اول صلح بودند، صلح و دوستی. اینقدر شعر و داستان‌هایی که بعد از سالهای 50 این طرف تقریبا 20 سال آخر عمرشان سرودند، اکثر اونها با موضوع صلح و دوستی خلق‌ها بخشیده شده است. نه تنها دوستی خلق و دوستی بین مردم، بین آدمان، بین انسان‌ها، بین ملت‌ها در ایجادیات استاد ترسونزاده موقع مرکزی دارد. بهوده نگفتند که می نویسم من سرود صلح را با خون دل، یعنی که از قعر وجودشان این موضوع گویا میریخت و استاد روی کاغذ می آوردند و در شعرهای عادیشان هم بینید میاد که مثلا تا توانی دوستان را گم مکن، دوستان مهربان را گم مکن، یا که میگن دوستی را جستجو داریم ما، از امانی گفتگو داریم ما. تمام ایجادیات استاد ترسونزاده را بعد سال 1947 این طرف گرید، اگر بعد نوشته شدن سلسله قصه هندوستان در همه شعر و داستان ها موضوع دوستی هست. موضوع صلح و دوستی با نام شاعر محبوب ما، قهرمان تاجیکستان استاد میرزا ترسونزاده توأم است. هرگاه که ما صلح میگوییم، دوستی میگوییم، به اختیار چهره استاد میرزا ترسونزاده، نام استاد ترسونزاده پیش نظر میباید و زبان میباید و یا برعکس. برای آنکه واقعا هم در یک دوره تاریخی استاد میرزا ترسونزاده رمز دوستی، رمز صلح نه تنها برای کشور عزیز خودشان تاجیکستان، بلکه برای تمام مملکت سابق اتحاد شوروی، دولت شوراها بودند و همچنین با همین
اندیشه با همین غایه ماندگار خودشان در مملکت‌های زیادی شرق هم نفوذ پیدا کردند و با شرافتی صلح پروری و صلح خواهی و جستجو کردن دوست و برای ملت تاجیک، برای ادبیات تاجیک دوست پیدا کردن، استاد میرزا ترسونزاده واقعا هم خدمت ماندگار را انجام دادند. و خودی استاد ترسونزاده بسیار صمیمی گفتند که دوستی را جستجو داریم ما، از امانی گفتگو داریم ما. یعنی خودی همین درباره دوستی سخن گفتن و دوستی را جستجو کردن و برای پایداری دوستی سهم گذاشتن که این پایداری امن است، پایداری امنیت بنی بشر است، اقدام میرزا ترسونزاده بسیار چشمرس است. شما میرزا ترسونزاده در حقیقت هم وارث ارزنده و قانونی گنجینه بزرگ نظم هزار ساله خلقمان، شرف و افتخار ادبیات تاجیک می باشد. باباجان غفوروف. استاد ترسونزاده همچون شاعری بزرگ وطن دوست و خلق پرور، مبارز فعال راه صلح و آرامی و آسودگی حیات جمعیت بود. یادآور باید شد که سال 1961 در شهر مسکو 50 سالگی شاعر محبوب دلها استاد ترسونزاده جشن گرفته شد و بعد از جشنگیری استاد با مخبر روزنامه پراودا مصاحبه نمود. مخبر میپرسد که شما در کدام موضوع مثلا بیشتر شوق دارید، ذوق دارید که شعر نویسید؟ میگویند موضوع آزادی و دوستی. آزادی موضوع بیکنار است. البته استاد هم آزادی کشور، هم آزادی ملت، هم آزادی انسان، آزادی اندیشه های انسان را در نظر داشتند. آزادی به معنای وسیع، همچون مفهومی وابسته به شخصیت انسان و جامعه، این را در نظر داشتند و میگویند که این موضوع بیکنار است و این موضوع مرکزی ایجادات من است و من هیچگاه خسته نخواهم شد در سرودن این موضوع. یعنی موضوع صلح، آزادی و دوستی، این سه موضوع در اشعار اجتماعی استاد میرزا ترسونزاده چی در شعر چی در داستانها موقع مرکزی دارند. اشعار میرزا ترسونزاده بسان مرغ افسانوی از روی قله‌های بلند و دریاهای پهناور گذشته با حقانیت، صمیمیت و پرداز زیبای شاعرانه خود عقل و دل همزمانان را تسخیر کرده است. نیکولای تیخانوف. درباره فعالیت ایجادی استاد میرزا ترسونزاده و به چند مرحله جدا کردن آنها اندیشه‌های گوناگون بسیار است. بعضی ادبیاتشناسان فعالیت ایجادی استاد را به دو مرحله جدا کردند. اثرها و شعرهایی که استاد در سالهای 30 و ابتدای سالهای 40 ایجاد کرده است، آنها به مرحله اولی ایجادی ترسونزاده داخل می شوند. استاد میرزا ترسونزاده در سالهای 30 وقتی که استوار به پا ایستادن در ادبیات، در شعر، بیشتر در وصف تاجیکستان و مردم تاجیک شعر نوشتند. شما ببینید شعرهای بسیار، مثلا مملکت طلایی،
آهنربا اینا شعرهایی هستند که در وصف تاجیکستانند و در وصف عموما دولت شوروی در مجموع. داستانهای خزان و بهار، مثلا وادی حصار. دیگر بعد من از سال در دوره جنگ پسری وطن یکی از بهترین داستانهای استاد میرزا ترسونزاده است که با اپوس رو آوردن. بعدی که استاد رئیس اتفاق نویسندگان تاجیکستان انتخاب شدن سال 1946 مسئولیتشون دیگر شد. نه تنها در دایره ذوق و اون میل و اشتیاق خودشون محدود ماندن، بلکه فضای ایجادیاتشون، میدان مثلا جلوه استعدادشون خیلی وسیع شد و اولین ظهور این مرحله نو همون سلسله شعرهای قصه هندوستان است که در موضوع بین المللی، در موضوع مبارزه ضد مستملکوی و آزادی خلق‌های مستملکه در این موضوع نوشته شد. در علم ادبیات شناسی ما به طور عمیق ایجادیات استاد ترسونزاده به دو مرحله تقسیم نکردند، لیکن ما می توانیم از روی زندگی نامه استاد ترسونزاده، از روی ایجادیاتشان روزگار استاد ترسونزاده را به دو مرحله یا که به چند مرحله می توانیم تقسیم کنیم. مرحله اول این دوره دانش اندوزی استاد میرزا ترسونزاده و من بعد دوره شهرت پیدا کردن استاد میرزا ترسونزاده و همچنین ما می توانیم گوییم که مرحله خوجندی استاد میرزا ترسونزاده یعنی روزگار استاد ترسونزاده در شهر خوجند و مرحله بعدی آن که استاد ترسونزاده باز به مرکز برگشتن، به شهر دوشنبه برگشتن. در شهر دوشنبه در پایتخت کشورمان نفوذی بیشتر پیدا کردند. این را هم می توانیم به صفت مرحله ها جدا کنیم. و باز یک چیزی دیگر می توانیم یک مرحله جدا کنیم تا سال 1948 تا پیدا شدن همان سلسله شعرهای قصه هندوستانی استاد میرزا ترسونزاده و اصلا این بستگی دارد به نخستین سفر استاد میرزا ترسونزاده به هندوستان در کنفرانسیای بین الخلقی مملکت‌های آسیا و افریقا و با تأثیرات برداشته خیش ایجاد کردنی انا همین قصه هندوستان. استاد ترسونزاده سالهای بعد جنگی بیشتر در موضوعهای وطن، وصف تاجیکستان و طبیعت تاجیکستان شعرها ایجاد کرده است. این چنین خصلت و رفتار خلق تاجیک را در شعرهای خود انعکاس کرده است. باید قید کرد که تمام شعرها و آثاری که در سالهای بعد جنگی ایجاد شده است به مرحله دوم ایجادی استاد داخل می شوند. مرحله دوم ایجادیاتی استاد ترسونزاده چنان که گفتیم بعد سال 1947 موضوعهای گلوبالی بین المللی را بیشتر فرا گرفت و در این زمان خصوصا در 10-15 سال آخر عمرشان استاد در موضوع تاجیکستان و مردم تاجیک بسیار نوشتند. این خیلی دکلاماتسیه ها نه شعرهای نوشتند که مثلا در ابرزی در سیمای کوهسار رود در ورزا
منطقه ها قطعه های تاجیکستان شعرها گفتند که کشور مردمی تاجیک و طبیعت مردمی تاجیک رو در اونها انعکاس کردن. نه تنها طبیعت به معنی محیط بلکه خصلت مردم، خصلت تاجیک رو بسیار انعکاس کردن در شعرشون. و ترسونزاده در موضوع وطن شعرهای گفتند که تا امروز نظیر ندارد. مثلا وقتی که یک شاعری دیگر گوید که من از آن سوی اقیانوس بشنیدم صدای تو، خیال میکنید که این بسیار مبالغه میکند، چه شنیدن. لیکن وقتی ترسونزاده میگویند باور میکنید، برای آنکه ترسونزاده در دل، در وجودشان همه وقت وطن رو با خود داشتن، با خود میبردن، میآوردن. بنابراین مرحله دوم ایجادیات میرزا ترسونزاده در برابر موضوعهای بسیار گلوبالی جهانی، موضوعهای وطن دوستی، وصف تاجیکستان و مردمی تاجیک رو نیز فرا میگیرد. میرزا مقلد نه بلکه دوام دهنده نظم هزار ساله خلق خود می باشد. او این کار دشوار را با سرفرازی ادا می کند. رسول غمزتوف. استاد میرزا ترسونزاده یکی از شخصیت‌هایی میباشد که برای رشد و رونق ادبیات دوران معاصر تاجیک خدمت‌های بی‌دریغ نموده است و در همه جو تشویقگر ادبیات و شعر تاجیک بوده، از تاجیک بودن خود و صاحب ادبیات بزرگ بودن خود افتخار میکرد. اصلا ادبیات وقتی که پیدا شد، ظهور کرد، از اول تا امروز هم باید پیش از همه به تحلیل و ستایش و ترغیب و تشویق و مذمت و اگر لازم شود و تصویر انسان باید مشغول باشد. انسان موضوع اساسی ادبیات است، موضوع مرکزی و بنیادی ادبیات انسان است. در ایجادیات استاد ترسونزاده همین انسان در هر حالت، در محیط سیاسی، در محیط اجتماعی، در محیط خانوادگی جان شیرین نبینید، مثلا در محیط تحصیل و دیگر نمیدونم کار و مهنت و زحمت و در همه محیطی که انسان زیست کردنش ممکن، زندگی کردنش ممکن، در همه این محیط ها انسان تصویر یافته است. و استاد ترسونزاده برای ادبیات دوران شوروی تاجیک کارهایی کردند که از اون دوران، از اون زمان خیلی و خیلی حال عصرهای بسیار این کارها اهمیت خودشان رو گم نمی‌کنند. پیش از همه محصول ایجادی خودی استاد میرزا ترسونزاده از تعریف شعرهای جداگانه، از تعریف اشعار لیریکی شروع کرده تا پیدا شدن داستانهای بسیار ماندگار استاد میرزا ترسونزاده و همچنین طریق سخنرانی و طریق نوشتن مقاله های علمی و مقاله های پوبلیسیستی و مقاله های تنقیدی بر رشد ادبیات همین دوره سهم گذاشتن استاد میرزا ترسونزاده. و همچنین چیزی دیگر باید فراموش نشود که استاد ترسونزاده وقتی که در نتیجه زحمت‌های خودشان به مقام
سروری اتحادیه ایجادی نویسندگان تاجیکستان رسیدن و مقام پیدا کردن، دیگر اکنون رشد و نموی ادبیات این دوره ما به نام استاد میرزا ترسونزاده رشته خیلی مستحکم پیدا کرد. ما بختیار هستیم که میرزا آقا در بینمان عمر به سر میبرد. او همزمان ماست و من میتوانم او را مربی، معلم و قدردانترین دوست خود بخوانم. انور عالمجانov. قید کردن به مورد است که استاد ترسونزاده پیوسته نسل‌های جوان را دستگیری و راهنمایی می‌کرد و به آن جوانانی که به ایجاد شعر مشغول بودند دقت جدی می‌داد تا به موفقیت‌ها نائل شوند. محض دستگیری و هدایت میرزا ترسونزاده بود که استاد لایق شیرعلی، مؤمن قناعت، بازار صابر و گلرخسار صفیه به قله‌های بلند ایجادی رسیدند. استاد ترسونزاده در تربیه چند نسل ادیبان ما خدمت بسیار شایسته کردند. اولین شاگردان استاد ترسونزاده غفار میرزا، امین جان شکوهی، محیدین فرهاد، عبدالملک بهاری اینها بودند که هر یکشون در ادبیات ما موقع خودشان را اشغال کردند. پولاد تولیس، فضل‌الدین محمدیف از نویسنده ها از همون مکتب ایجادی استاد ترسونزاده گذشتند. تربیه به واسطه استاد ترسونزاده رو دیدند. بعدتر نسل استاد لایق، استاد مؤمن قناعت اول، استاد مؤمن قناعت رو گویا ترسونزاده همین کلان کردند، شاعر کردند، شعر ما رو نو کردند. استاد قناعت و ترسونزاده دستگیری میکردند. همین نوآوری ها، نوگرایی های استاد قناعت رو دستگیری کردند که قناعت به این مرتبه و به این درجه رسیدند. بعد استاد قناعت من یک سلسله شاعرای دیگر، استاد لایق، استاد بازار صابر، بعد گلنظر، گلرخسار و نسل اینا، حبیب الله فیض‌الله بود در این میان، حق نظر غایب، اینا همشون تربیه استاد ترسونزاده رو گذاشتن، دیدن و گفتم ممکن است حتی نسل ما به واسطه اگر از استاد تربیه در همون محیط تربیه نگرفته باشند، در همون محیط سبزیدند شاعران نسل ما. من فکر میکنم که تا امروزم ایجادیات استاد عینی، استاد لاهوتی، استاد ترسونزاده و استاد مؤمن قناعت و شاگرد پیروان اونها برای هر شاعری که قلم به دست میگیرد و به زبان تاجیکی شعر مینویسد نمونه هم آموزش است، هم پیروی است. باید فراموش نگردد که همین گونه خدمت در پرورش دانشمندان، در پرورش محققان ادبیات هم استاد میرزا ترسونزاده به جا آوردند و یک دسته بزرگ، یک دسته کلان محققان ادبیات هستند که با دستگیری استاد میرزا ترسونزاده، از فیض مهربانی استاد میرزا ترسونزاده، آنها در پژوهش ادبیات مقام پیدا کردند. استاد میرزا ترسونزاده در خارج کشور توانستند که نظم و نثر ادبیات معاصر تاجیک را معرفی کنند. در شمول ادبیات‌های پیشرفته سابق اتحاد شوروی
адабиёти тоҷикӣ низ дар замони устод Мирзо Турсунзода эътибори баланд пайдо кард, нуфузи баланд пайдо кард. ба ҳамин монанд иртиботи устод Мирзо Турсунзодаро ба адабиёти қазоқ, ба адабиёти қирғиз, ба адабиёти туркман, ба адабиёти Гурҷистон, Арманистон, хуб адабиёти назди Балтик ва адабиётҳои дигар ҳам ҳамин гуна мавриди баррасӣ қарор додан мумкин аст. маҷмуан нақши устод Мирзо Турсунзода дар густариши робитаҳои адабии тоҷикон бо адабиётҳои дигар, бо халқҳои дигар хеле муассир аст. мирзо Турсунзода барои ман ҳамеша як намояндаи барҷастаи маданият ва адабиёти қадими тоҷик буд ва ҳаст. мирзо Турсунзода як шахсияти бемислу назирест. Чингиз Айматов. мирзо Турсунзода дар замони роҳбариашон ҳамчун раиси иттифоқи нависандагони Тоҷикистон робитаҳои адабии хешро бо дигар халқу миллатҳо густариш додааст. ёдрас бояд шуд, ки устод ҳамеша ба дигар давлатҳо сафар карда барои пешрафти илму адабиёти тоҷик саъю талошҳои беназир намуда Тоҷикистонро ба ҷаҳониён муаррифӣ намудааст. устод Турсунзода воқеан як ситора буданд дар замин. дар кадом гӯшаи дунёро эд мешинохтанд, он касро медонистанд. ба хотири чӣ? ба хотири истеъдодашон, ба хотири шеърашон, ба хотири андешаҳояшон ва ҳадафҳояшон, ки ҳама инсондӯстона, ҳама гуманистӣ буданд. ин бисёр нақши бисёр муҳим дошт дар шӯҳрат ёфтани устод. баъд устод Турсунзода, ки раиси иттифоқи нависандагони Тоҷикистон буданд, дар айни замон раиси кумитаи шӯравии якдилии халқҳои Осиё ва Африқо буданд. узви кумитаи марказии ҳизби коммунистии иттиҳоди шӯравӣ буданд. қаҳрамони меҳнати социалистӣ буданд ва аз сафар бисёр хаста шуда буданд. аз сафарҳо чанд бор, чанд шеърашон аст. шеъри кӯҳ масалан мегӯянд, ки ман аз ҳамон сафарҳо аз ҷудоӣ аз ту хаста шудам, дигар қасам мехӯрам, ки аз ту ҷудо намешавам. ба кӯҳро меташхисонанд, яъне шахс, ҳамчун шахс тасвир мекунанд кӯҳро. ва сафарҳояшон ҳамин қадар ки зиёд буд, албатта муошираташон бо мардуми тоҷик ё ки мардуми иттиҳоди шӯравӣ маҳдуд намешуд. устод Турсунзода бо шоиру нависандагони замони худашон дар иттиҳоди шӯравӣ мисли Тихонов масалан, мисли Расул Ҳамзатов, Давид Кугулдинов, Қайсин Қулиев, Мирзо Иброҳимов аз Озарбойҷон, Шароф Рашидову, Зулфияву, Мир Муҳсину дигару дигар шоирони узбек, Берди Карбобоев, Мухтор Авезов, Чингиз Айтматов, Олжас Сулаймонов, бо ҳамаи инҳо робитаи дӯстии бисёр наздик доштанд. берун аз иттиҳоди шӯравӣ, масалан дар Ҳиндустону, дар Мисру, дар Олмону, дар намедонам Фаронсаву, дар Инглистон дӯстони бисёр доштанд. барои ҳамин бисёр душвор аст гуфтанд, ки ҳудуди дӯстии Мирзо Турсунзода бо мардум чӣ гуна аст, чӣ тавр муайян кардан мумкин, бисёр душвор аст. барои ҳамин устод Турсунзода дар эҷодиёташон дар бораи дӯстӣ
درباره همزیستی خلق‌های منطقه‌های گوناگون جهان بسیار نوشتند و همه از تجربه زندگی خودشان بود. درباره سبب‌های از پایتخت به شهر خوجند رفتنی استاد ترسونزاده اندیشه‌ها گوناگون هستند. همین را باید قید نمود که استاد در تئاتر موسیقی و دراموی شهر خوجند یک مدت کار و فعالیت نموده. سرنوشت استاد را با هنرمند همین تئاتر صباحت خان روبرو ساخت و بعد چند با یکدیگر عائله‌دار شدند. رسما سبب رفتنشان این بود که برای تئاتر موسیقی و مسحکوی به نام پوشکین خوجند مدیر قسم ادبی کاردان لازم بود و استاد ترسونزاده به خوجند رفتن چند سال در تئاتر مدیر قسم ادبی بودند و شما میدونید که استاد ترسونزاده با تئاتر بغیر از ادبیات با تئاتر و سینما و کینو بسیار ارتباط قوی داشتند. چقدر سرودهایی که در فیلم‌های تاجیکی نوشته شده از صدا می‌دهند از جانب استاد ترسونزاده نوشته شده‌اند. در برای تئاتر هم اون کس هم پیسه ها می‌نوشتند هم قسم سرودی تئاتر با عهده داشتن، خودشان سرودها ایجاد میکردند. اصلا شاعران بسیار صاحب استعداد مثل استاد لاهوتی، استاد ترسونزاده اینا شعرشان آهنگ خاصه دارد، آهنگ مخصوص. با آهنگ بستن به شعرهای اینا خیلی آسان است برای کمپوزیتورها، برای آهنگسازان خیلی آسان است. استاد لاهوتی مثلا وقتی که غزل می نوشتن خودشون آهنگش با زبان و لب ایجاد می کردن. بعد مثلا سراندگان می سرودن. استاد ترسونزاده هم با تئاتر بسیار ارتباط داشتن، بنابراین چند سال در تئاتر خوجند، تئاتر بنام پوشکینی خوجند کار کردند و یک قسم مهم زندگیشان در شهر خوجند گذشته است. همسرشان از خوجند است، همونجا خانه دار شدند. همه خیلی قسم جهت رسمی از دوشنبه به خوجند رفتن استاد ترسونزاده همین است. آوازه های هر گونه هم هستند که گویا ترسونزاده نوبتدار بودند در روزنامه کمسومال تاجیکستان و یک مقاله چاپ شده است که اندک سکته های سیاسی گویا داشته است، گویا اون کس رو به خوجند روانده باشند. این خیلی گپا هم هست. یا گویا که تعقیب میکردند استاد رو. ممکن است سالهای 30 این چیز با بسیاری نویسندگان ما رخ داد. مثلا استاد اولوغزاده تقریبا 2 سال در قزاقستان، اون وقت قزاقستان بود، حالا در ناحیه بستانلیق ولایت تاشکند در دهه برشمولو مثلا معلم کار کردن و خودشون هم همسرشون هم. استاد ترسونزاده هم ممکن خطر تعقیب باشد، بسیار دشوار. به هر حال رسما در یگانجا قید نشده است. معلوم است که استاد میرزا ترسونزاده فعالیت ایجادیشون را همچون ژورنالیست شروع کردگی هستند، در مطبوعات کار کردگی هستند و کتاب نخستینشان بیراق ظفر نمونه های نثر استاد میرزا ترسونزاده است که با سرسخنی یکی از ادبیات شناسان بسیار مشهور ما شریف جان حسینی زاده به طب رسیدگی است. سال 1932 و هنگامی در روزنامه جوانان تاجیکستان اگر اشتباه نکنم، اگر هنگامی در همین روزنامه کار کردنشان من شنیده بودم که استاد میرزا ترسونزاده یک مقاله خیلی جدی گویا که نوشتن و چاپ کردن
که همین مقاله استاد میرزا ترسونزاده به طبع و ذوق و روحیه یک گروه کلانی در همان دور در محیط دوشنبه مقام و مرتبه داشتگان معقول نبود، معقول نشد و گویا که به استاد میرزا ترسونزاده یک خطر هم تهدید میکرد. از همین جهت استاد میرزا ترسونزاده با مشورت دوستان سفر خوجند را اختیار کردند. تمام شاعران و نویسندگانی که در سالهای 20 و 30 به ادبیات وارد گردیدند حتما در زیر مکتب استاد عینی سر برآوردند. استاد میرزا ترسونزاده نیز با استاد صدرالدین عینی رابطه‌های زیست داشتند و پیوسته برای پیشرفت ملت تاجیک یکجای جهد و تلاش می‌کردند. تمام شاعرانی که به ادبیات سالهای 20 و 30 آمدند همشون از مکتب استاد عینی گذشتند. استاد میرزا ترسونزاده از اولین مجموعهشون توجه استاد عینی را جلب کرده بودند و همیشه زیر نظر استاد عینی بودند. ایجادیاتشون، خودشون و همکاری اینو من گمان میکنم که همه وقت استاد عینی هم در برای ادبیات سوسیالیستی همخه ژورنال بود، مجله بود، مجله برای ادبیات سوسیالیستی. بعد شرق سرخ با وجود آمد. تمام مواد همین مجله ها رو میخوندند پیش از چاپ اکثرش رو از دست تحریری استاد میگذاشتند. این مقاله ها، اثرها، شعرها همشون از نظری استاد میگذاشت. لیکن بعدی که استاد ترسونزاده رئیس اتفاق نویسندگان تاجیکستان شدند رابطه اینها خیلی البته زیشتر بود. این 3 نفری که در سرپرستی فرهنگ و ادبیات و صنعت تاجیک بودند، هم استاد عینی، هم بابا جان غفوروف، هم استاد ترسونزاده، اینا با هم کار میکردند، از یک گریبان گیا سر میبرآوردند. بنابراین سالهای 1946 و 1955 54 استاد عینی رفتند، علامه غفوروف سال 56 به مسکو رفتند. این یک دوره شکوفایی ادبیات و صنعت و فرهنگ ما بود و شرافت یک دلی و همکاری و از یک گریبان سر برآوردن استاد عینی، علامه بابا جان غفوروف و استاد میرزا ترسونزاده. از روزهای اول میان استاد عینی و میرزا ترسونزاده یک حسن تفاهم، یک همدیگر فهمی خیلی زمینی و خیلی طبیعی پیدا شده بود است و از اون که استاد میرزا ترسونزاده در اون وقت جوان به مقام سروری اتحادیه نویسندگان تاجیکستان رسیدند، سهم استاد عینی هم بوده است. سهم استاد عینی هم بوده است و از چنین صورت گرفتن کار قناعتمندی استاد صدرالدین عینی هم وجود دارد. استاد میرزا ترسونزاده واقعا قهرمان تاجیکستان است. مهر او در آشیانه بلندترین دل خلق موا گرفته است و خلق خاطره نیک فرزند محبوب خویش را تا ابد حفظ خواهد کرد. امام علی رحمان.
қаҳрамони тоҷикистон унвони олитарини тоҷикистони соҳибистиқлол мебошад, ки аз 14 декабри соли 1996 таъсис ёфтааст. ин унвон барои хидматҳои бузургу беҳамто дар назди халқу ватан, фидокориву ҷонисориҳои бесобиқа барои пойдориву шукуфоии ҷумҳурии Тоҷикистон бо фармони президенти мамлакат ё қарори Маҷлиси олӣ дода мешавад. خدمت‌های استاد میرزا ترسونزاده و استاد عینی استاد میرزا ترسونزاده و چند تن دیگر دوملو غفورов اینا پیش از همه در نزد خلق تاجیک، ملت تاجیک و تاجیکستان به اعتبار گرفته شده است. اینها نه تنها در پیشرفت فرهنگ، علم و ادبیات خیلی کارهای شایسته و بنیادی کردند، بلکه در معرفی نمودن ملت تاجیک در جهان نقش بسیار بارز بازیدند. هم استاد عینی با همون نمونه ادبیات تاجیک و تمام آثار بدیعی و علمیشان، هم علامه غفورов با اینکه مثلا 10 سال در رهبریت جمهوری بودند، رهبر اولی جمهوری بودند و من بعداً کتاب تاجیکان را نوشتند و در تربیه کادرهای ساحه‌های گوناگون تاجیکستان خدمت بسیار شایسته کردند. و هم استاد ترسونزاده که تاجیکستان را به تمام دنیا با خودشان بردند و با شعرشان بردند و همه اینها به اعتبار گرفته شد. اکنون وقت رسید است که وقتش بود که این 3 نفر و در اطراف اونها نفران زیادی اهل فرهنگ، علم، صنعت، اهل زحمت تاجیکستان را به جهان شناساندند، معرفی کردند. وقتی آن رسیده است که امروز نسل ما و نسل بعد ما میراث اینها را و شخصیت اینها را استاد عینی، علامه غفورов و استاد ترسونزاده را ما دیگر باید معرفی کنیم. با مناسبت 90 سالگیشان سال 2001 عنوان قهرمانی تاجیکستان با استاد میرزا ترسونزاده سزاوار دانسته شد، شایسته دانسته شد. این البته همه این زحمت ها و همه این جانبازی های استاد ترسونزاده را در پیشرفت فرهنگ ما، ادبیات ما، صنعت ما و معرفی کردن ملت تاجیک در عرصه عالم به نظر گرفته شده. خوشبختانه در همین تالاری که خانه معارف سیاسی میگفتیم در وقتش، قصر پرافسیوز میگفتیم، خانه معارف سیاسی میگفتیم، هنگامی اعلان کردنی به استاد میرزا ترسونزاده مناسب دیدن و اعلان کردن عنوان قهرمان تاجیکستان، خوشبختانه من در همون تالار بودم و پرزیدنت محبوب ما در همونجا تاکید کردند. رئیس اتفاق نویسندگان تاجیکستان استاد عسکر حکیم بودند. وقتی که استاد عسکر حکیم از جاشون بالا شدن، پرزیدنت عزیز ما گفتند که به استاد میرزا ترسونزاده لایق دانستن عنوان بلند قهرمانی این تشبث هیچ کس نیست. یعنی خودی راهبر سیاسی کشور ما در نتیجه انداز و برکش با ترازوی انصاف و خدمت‌های ماندگار استاد میرزا ترسونزاده به صفت ادامه دهنده خدمت‌های ماندگار استاد صدرالدین عینی، استاد میرزا ترسونزاده را نیز
сазовори унвони қаҳрамонӣ донистанд. ҳар як нафаре ки устод Мирзо Турсунзодаро дидаасту бо устод вохӯрдааст, лаҳзаҳои ҷолиберо аз он вохӯрӣ дар хотири худ нигоҳ доштааст, вале кам шахсоне мондаанд ки бо устоди гиромӣ вохӯрда бошанду ва дар байни мо бошанд. устод Турсунзодаро ман дар маҷлисҳоку бисёр дидам, лекин ду дафъа ду бор суҳбати хоса ҳам доштам. бори аввал ба шарофати устодам муаллимам Носирҷон Маъсумӣ ки ман тамоман бехабар будам, дар Москав таҳсил мекардам, дар институти шарқшиносии Москав. Домло Ғафуров директори ҳамин институт буданд ва устодам Носирҷон Маъсумӣ дар як сафарашон ба Москав маро гуфтанд ки агар костюм дошта бошед пӯшеду ба назди ман биёед. Он кас дар меҳмонхонаи Тоҷикистон ҷо гирифта буданд. рафтам, баъд ягон ҳарф нагуфтанд, куҷо меравем, назди кӣ меравем, рост бурданд ба меҳмонхонаи Москва. дар меҳмонхонаи Москва устод Турсунзода як апартамони хоса доштанд. ҳамавақт ба номашон банд буд он апартамон. яъне номер мегӯем ҳозир аз 3 ҳуҷра иборат буд. он кас ҳамчун раиси кумитаи шӯравии якдилии халқҳои Осиё Африка, ҳамон номер ба номашон ҳамавақт банд буд. ба ҳамунҷа рафт бурданд ва байни мо як зиёфатам доданд. устод Турсунзода занг заданд, аз ресторан хӯриш оварданд барои хӯроки шом ва онҷо додари Бобоҷон Ғафуров, Олим Ғафуров ҳам ҳузур дошт. мо бо Домло Маъсумӣ омадем ки оно ду нафар суҳбат мекарданд. ман бисёр хиҷолат зада будам ки ба назди ин устоди бузург беогоҳӣ мана оварданд Домло Маъсумӣ. баъд вақти суҳбат маълум шуд ки ино пешакӣ гуфтугӯ карда будастанд. он вақт ҳамин хеле як даврае буд ки солҳои 70-71 сионизм, як муборизаи зидди сионизм дар Иттиҳоди Шӯравӣ авҷ гирифта буд ва шеърҳои шоирони классик ва муосири мо бисёраш аз ҷониби Семён Липкин, Яков Козловский, Левик ва дигаро тарҷума шуда буд. яҳуди асл буданд оно. чопаша манъ карданд, чопи ин тарҷумаҳоро ва мо маҷбур шудем ки ҳамунҷа ҳамин масъала баромад. хуб инеша нагуфтанд устод Турсунзода, гуфтанд ки ба ман Носирҷон Маъсумӣ гуфтанд ки шумо ба ҳар ду забон хуб балад ҳастед, ба русӣ ва тоҷикӣ. мутаассифона дар мо ҳамин тур шудааст ки касоне ки шеъри тоҷикиро хуб мефаҳманд, русиро хуб намедонанд. касоне ки русиро хуб медонанд, шеъри тоҷикиро хуб намефаҳманд. бинобар ин як мушкилие пеш омадааст дар масъалаи тарҷумаи шеъри ҳам классикӣ ҳам муосири мо, тарҷумаи таҳтулафз албатта. ва гуфтанд ки аз рӯи гуфтаи Домло Маъсумӣ шумо ба ҳар ду забон балад ҳастед ва метавонед тарҷума кунед. хулоса ҳам хел як суҳбати бисёр тӯлонӣ муфассал дар бораи шеър, дар бораи адабиёт, дар бораи тарҷума сурат гирифта буд байни мо. устод он вақт аз Индонезия нав омада буданд, бояд ба Душанбе бармегаштанд. ҳамин дар ҳамин фосила як бор суҳбати бисёр муфассал доштанд. баъд як бори дигар ман дар энциклопедияи советии тоҷик мудири редаксия будам. як вақт сармуҳаррир Атахон Сайфуллоев телефон карданд, гуфтанд як ба дафтари ман биёед, дафтари кори ман биёед. рафтам ки устод Турсунзода
نشستن. بینشان علاقه با فکرم صحبت شده بود است که باید گفتن این پسری خودمو کو سلام علیک کردیم. پرویز روحش شاد بود، پسری خوردی استاد ترسونزاده در دانشگاه تحصیل میکرد. چی گپی شده بود است که отпуск اکادمی گرفته است 1 سال، یا جو کار کردنش در کار بود. بعد گفتند که با من سپارش دادن که همین نگاهبین نظارت پرویز با عهده شما 1 سال. خلاصه همونجا خیلی صحبت کردیم. دیگر در مجلس ها در نشست ها بسیار دیدم، بسیار صحبتشون شنیدم. میرزا ترسونزاده نه فقط شاعری بزرگ تاجیک بلکه معتبرترین و عزیزترین نماینده خلق تاجیک بود. فیض احمدی فیض. استاد میرزا ترسونزاده برابر شاعر و خادم جمعیتی بودن دارای تمام خصلت‌های نیک انسانی بود. ادبیاتشناسان ما تمام خصلت‌های نیک استاد را وصف کرده همچون شخصی حلیم و مهربان و خاکسار و انسان زمینی بودن استاد را تصدیق نمودند. بسیار خاکسار بودند، بسیار انسان زمینی بودند. بنابراین من عنوان مقاله‌ام را ستاره بود در زمین، نه تنها به معنی اینکه اون کس بسیار معروف بودند و مشهور بودند و شهرت داشتند، بلکه با همین خاکساری و با زمینی بودنشان جلو میدادند. همیشه یک روشن میکردند محیطشان، محیط جامعه ما را روشن میکردند. میرزا ترسونزاده فرزند فرزانه ملت، شخصیت بود که با متانت و جسارت عالیش در قلب مردم همچون ادیب و شاعر آزادیخواه و صلح پرور جای گرفته است. استاد 24 سپتامبر سال 1977 این جهانی هستی را پدرود گفت و در آرامگاه لوچاب شهر دوشنبه به خاک سپریده شد. آشیان گر می‌گذاری در بلندی ها گذار، در بلندی های کوهی سربلندی ما گذار. آشیان گر می‌گذاری در دل انسان گذار، از ره مهر و وفا و عهد به پایان گذار. نیست چون که هیچ چیزی از دل انسان بلند، آشیان مهر خود در مغز جان گذار. تماشابینان عزتمند، این بود برنامه آماده نموده ما بخشیده به 111 سالگی شاعر محبوب دلها، قهرمان تاجیکستان استاد میرزا ترسونزاده. و اینجا میرسیم به فرجام برنامه. تن صحت و پیروز باشید.